عسولاتي، كيفكم؟ ان شاء الله تكونون بخير. اليوم رجعت لكم بفيديو جديد، فقبل ما نبدأ لا تنسون اللايك والاشتراك وتفعيل الجرس. وصح غيرت لقبكم، ولقبكم هو اهلا اهلا عسولاتي. فيلا نبدأ. فأول شي بيسوون جزء ثاني بس بعد 3 ساعات، يعني بكرة الجزء الثاني. فباكر راح اسوي لكم فيديو عن التحديث الجديد اللي هو caravan، ما ادري شنو اسمه، بس ما الصيف. يلا نبدأ. اول شي هنا راح تطلع لكم هذه، مجمع. أنا كنت 810، فاشتريت البيت وصار عندي 10. فأول كيف جمعت ال ticket؟ هسه أعلم. هاي أني اشتريته، بس الأغراض الباقية قلت بقى من أصور أشتريهم. فأول شي راح نلعب، وآخر شي راح أحطهم هذول. أول شي هنا بعد 9 دقايق، ما أدري كم ثانية، راح تطلق هذولي، ما أدري كيف تطلق، بس مثل الفقاعات. هنا عصير ليمون تقدروا تاخذوه، حسبت ما نقدر ناخذه. وهنا فوشار، وهنا الجزء الثاني. هنا لازم ناخذ بندقية، وهسه راح تطلع بوالين، ولازم أفرقعها قبل ما هذا الوقت اللي هنا يطلع، يعني okay. أحاول أجمع منها على مود أحصل شوية ticket أكثر. إن شاء الله قبل ما يخلص الوقت. Okay، هيك okay. لازم أخلص. Okay، جمعت 30. فهنا لعبة السيارات ما حتحصلوا منها ال ticket، هسه حجربها. فالمهم okay، مهم. هنا في مثال، فما عليكم من هذا السكني. هنا cupcake و donut حركات. هنا كان مكان المول، بس المول اختفى. هنا ice cream، تعرفون الجو حار. هنا فواكه، وهنا دولاب الهواء، فراح أركب. فما هو بقي ف okay، مثل يعني هنا راح تحصلون 50 ticket إذا لعبتوها مرة واحدة. Okay، استعمل هاي أسرع. Okay، ايش كم مرة بدي أقول okay؟ هنا حمامات، الله يكرمكم. هنا حمام البنات، وهنا الأولاد، الله يكرمكم. وهنا السينما، فتدخلون هنا في شوكليت بشار. هنا شو ذا؟ صراحة أول مرة أشوفه. Cool. يلا نجرب نكتب أي شيء. okay، الكود ما نفع لأنه هذا الكود هنا ما أحطه، هنا ما هنا. okay، ما في، يعني السيلة ما هي نفسها هذيك، فنطلع. فراح أحاول أجمع package. صح، في لعبة، هاي اللعبة. اللعبة اللي هاي جمعتني، أقول لي قاعدة أتقل 5:19. هاي أول مرة أجمع هذا. Okay، صار عندي 20. هنا هاي اللعبة ما أدري نحصل منها ticket أو لا. okay، ما نحصل منها ticket، بس هي عبارة عن هاي بس. فراح أقول لكم الإضافات الجديدة. فأكو أشياء أنا ما مشتريتها، فتروحون يم هاي الكرتونة وبيها مدري شنو، فهاي أنا ما مشتريتها اللي هي هنا تقريبا. إيه. هنا هاي سيارة يعني عادية. والأشياء الجديدة اللي هنا ضافوا بس هذولي نقدر نمسكهم. وهنا في أشياء، هذه الأشياء الجديدة، هذه بس لل VIP، فأنا مشترية ال VIP. Okay، هنا هذولي أشياء جديدة، فأنا ما أدري، أحس راح تطلع لي أشياء حلوة. راح نروح نبني البيت اللي اشتريته وراح أسوي لكم هالشي. أخذت ما مجربين، فراح أشوفكم إياه. Okay، ننتظر. هذا نفس بيتي بس هي مغيرة اللون. Okay، دقيقة. المهم هنا الجرس، هنا في مرجحة، هنا مارشميلو. نقدر ناخذ والله الحركات الباقية. هاي نشوي وبس. هاي هي هنا جلسة عادية، فلازم عندكم تحكم حتى تروحون تصعدون بيوت الناس. فهذا أكثر بيت حبيته لأن بيه مصعد، يعني ما حد يقدر يصعد. Okay، نعطيها. Guys، اكتشفت انه هاي رهاوي. Guys، هاي رهاوي تقول لي اني جيت ارمش حتى اخرب عليك الفيديو، ما كنت ادري انه هاي هي بصراحة. فالمهم نكمل جولة بالبيت. أنا بصراحة بالي شخص ثاني، ما توقعتها هي. فالمهم نكمل. هنا الباب يعني عادي، هاي كراتين شنو سالفتها ما أدري. فهنا يعني عادي، في الباب حتى ما حد يجينا. هذا ليش حطيتيها؟ ما بالي انتي هنا انتي. فهنا أنا تفاح وكوكيز ما أدري شنو. فراح نبدأ من التحت. هنا أكو ألعاب تبدو بالمفضل. فالمهم هنا خيمة، هنا يتميز عادي، ولعبة أطفال ما أقدر آخذ قيمة. هنا ما في طابق بس يعني في منظر، شوفوا بس منظر. مش كمان قلت يعني هو okay. المهم ما لنا دخل. هنا مثل السينما يعني، بس بالبيت، فهمتوني شلون؟ هذا أحلى درج بصراحة. ما أدري. فهنا مكان سري، بعدين أقول لكم وين. فهنا مكان عادي تبوا الرسم. هذا هو نفس الدرج على ما أعتقد. فنروح للمكان السري، تقمزون من هنا نفس الباركور بس بماب بيوت، سبحان الله. فهذا مكان اوكي، المهم ما لنا دخل. هنا تشوفون قمر، وبكل مكان كراتين كالعادة. هنا دفتر، وهذا مال المراقبة. فإذا دستوا على الكتاب الأخضر راح تنفتح لكم من هاي، وهاي بيها الخزنة. فتحي، راح أحاول. Oh my god. ليش حسيت انت راح انقذك؟ Oh my god. شلون؟ فما عندي غير حل إلا أنطي لنفسي بان. فالبيت الباقي أنتوا تستكشفوه. فأوكي، هسه أروح الرها وأوخر البان. تعاي. بس كن رها دقيقة. بس لا تقمزي نوكسي. تراني اوكي، كتبت لهم تراني قاعدة اصور. اوكي، ما لي خلق اجاوب عليهم. فالبيت الباقي انتوا تستكشفون. صورة تكتشف. اوكي. زورة صعدت للبيت. فالفيديو شوي صار قصير. اوكي، وبس لهنا وصلنا نهاية الفيديو. لا تنسون اللايك والاشتراك وتفعيل الجرس، وبس باي، احبكم.